جی، بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اس وقت موجود ہیں گومل یونیورسٹی، سرائیکی اسٹوڈنٹ کونسل دے دوستاں دے نال، وائس چانسلر دے آفس دے ٻاہروں۔ ہݨے سارے وفد دی، ڈیلیگیشن دی، پورے ایس ایس ایم دے دوستاں دے نال، سارے معروف سرائیکی شاعر، انقلابی شاعر مومن مولائی وی نال ہن۔ اساݙا مین ایجنڈا ہئی کہ کیونکہ وی سی صاحب اس وقت جیڑھے آئے ہن، او بڑا سافٹ کارنر رکھدے ہن اور تھوڑا جیہا سرائیکی دے حوالے نال انہاں دا ہک پازیٹیو جیسچر ہے۔ ایں چیز کوں اساں غنیمت سمجھدے ہوئے اڄ انہاں نال ملاقات کیتی اور ساݙا مین مطالبہ ہئی کہ سرائیکی ڈپارٹمنٹ دا باقاعدہ قیام کیتا ونڄے، جیڑھا کہ پہلاں ہئی اور 8، 10 سال، 12 سال پہلے توں اوکوں ختم کر کے ٻاہر ڈپارٹمنٹ وچ شفٹ کر کے اے ایلیگیشن لایا ڳیا کہ جی ایندے وچ اسٹوڈنٹ دی تعداد کم ہے، جیندے تے اڄ بڑی ساکوں اچیومنٹ تھئی۔ اساں پورے اپݨے گومل یونیورسٹی دے دوستاں کوں، سرائیکی لورز کوں مبارکباد ݙیندے ہیں کہ وی سی صاحب اوندی اپروول ݙے ݙتی اور اوندے نال ہی ایوننگ کلاسز دا آغاز کر ݙتا ہے اور اے آپشن we ݙتی ہے کہ جیڑھے اسٹوڈنٹ آلریڈی اتھوں ایم اے کریندے پئن، او ایوننگ کلاسز وچ وی نال داخلہ گھن سڳدے ہن اور انہاں the face وی انہاں آکھیا کہ اساں ہاف کر ݙیسوں، بلکہ ہاف وی انسٹالمنٹ ہک ݙو وچ وی ݙے سڳدے۔ انہاں ٻہوں ساری مہربانی کیتی، اساں انہاں دے تھورائت ہیں۔ اور ایندے نال ہی میں اپݨے دوستاں کوں جیڑھے سرائیکی لورز ہن اور ہمیشہ اے آہدن کہ ساݙا ڈپارٹمنٹ ہووݨا چاہیدا ہے، اڄ موقع ہے کہ تساں اپݨے آپ کوں سرائیکسٹ پروو کرو اور اتھے آ کے فوری ایڈمیشن گھنو۔ تہاݙے واسطے بڑی اچھی آپشن ہے کہ آلریڈی اگر تساں اتھے ایم اے کریندے پئے وے، تساں ایوننگ کلاسز وچ سرائیکی ایم اے کر سڳدے وے۔ اور اڄ تہاکوں پتہ ہے کہ لیکچررشپ سرائیکی دے ٻہوں ساری اپرچونیٹیز آندیاں پئین ملتان وچ، پورے وسیب وچ، تساں اتھوں فائدہ چا سڳدے وے۔ ساݙا سلوگن، جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ انشاءاللہ منزل دے حصول تک، صوبہ سرائیکستان دے قیام تک جاری رہسی۔ میں چاہساں کہ ساݙے انقلابی شاعر مومن مولائی جیڑھے کل اتھے ساݙے نال ہن، بڑی انہاں ساݙے نال محبتاں دی سانجھ کیتی، اے اسٹوڈنٹ کوں اپݨا پیغام ݙیون اور اے وی ݙسن کہ انہاں اڄ کیا فیصلہ کیتا ہے۔ جی بالکل، سب توں پہلے تاں شکر گزار ہیں رانا فراز نون صاحب دے وی اور ایس ایس ایم دے وی کہ انہاں مطلب وی سی صاحب دا وی خصوصی شکریہ کہ انہاں ہک نرم رویہ، نرم گوشہ اختیار کیتے ساݙے نال، اور انہاں دوستاں دا وی شکریہ کہ ونڄ کے ملے، انہاں نال ڳالھ کیتی ہے۔ ڈپارٹمنٹ سرائیکی دا کافی ٹائم توں بند ہے، اوندے واسطے پورے وسیب کوں مبارکباد ہے کہ او دوبارہ توں ہک سلسلہ جیڑھا ہے اوندی اپروول ملی ہے، اوندا دوبارہ توں ہک سلسلہ شروع تھی ہے۔ اور دوستاں نوں گزارش ہے کہ میں وی پہلا بندہ، انشاءاللہ میں وی سی صاحب نال وعدہ اے کیتا ہے کہ پہلا بندہ میں ہاں جیڑھا میں سرائیکی جیڑھی ایڈمیشن گھنساں۔ زندہ باد، زندہ باد، زبردست۔ اور انشاءاللہ میں جیڑھے نا اے ابتدا کریندے پئے، اس توں بعد سارے دوستاں نوں گزارش ہے جیڑھے ہن کہ اے نہیں کہ سرائیکی the quota نہیں ہے، لیکچررشپ دیاں دیگر سیٹاں وی ہن، اور ویسے وی ساݙی ماں ٻولی ہے تاں اساں کوں اس سلسلے کوں جاری رکھݨا چاہیدا، ساکوں اتنا تاں پتہ ہووݨا چاہیدا سارا۔